شفت دجاب جمال ہی حسنین جان فاطمہ حسنت جمیع خصالی یعنی محمد مصطفیٰ صلو علیہ وآلہ اساں گھبرائیوں چاجے اساں گھبرائیوں چاجے لا اساں جو علی وارس وا گھبرائی حشر جو حامی حیدر اساں جو علی وارس وا حسنین جو بابو اے ارشاد ابڑا داماد مصطفی شوہر بطول اساں جو علی وارس وا مجا وارس تے کربلا وارا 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 حسن حسین اکھن جا تارا حسن حسین اکھن جا تارا مجا وارس تے کربلا وارا مجا وارس تے کربلا وارا حسن حسین اکھن جا تارا حسن حسین اکھن جا تارا مجا وارس تے کربلا وارا مجا وارس تے کربلا وارا Yeah.
ترجمة نانسي.